سلام كنخوم خمي حديراتكم كمي كنيخاتكم استعملاخنا نمسجنو استعملاخنا نمسجنو قويتانا كم مسجان أملاخنا كم مسواع بسمون كم منبار بهيوتو هيوت كم مركب وصينا إن خدلو نجار يلن بسماي انت بررنا بمريت انت هفتمنا بمدرو انت تشكركرنا بزح صقاون انت هالونا بزح قلوتون انت هالونا ويكن كابن أملاخنا كاب يسوع كريستوس فتاتيلنا نوصلو يلن انت وصيناخ هيوت يلن سلام يلن برهان يلن فقري يلن حدنت يلن بركة يلن سلازي كل زي سلازي شجرنا أمينان فتينان تحقوسنان ناب أملاخنا كنقرب يقبعنا مودك እግዚአብሔር حزانه خالي رأسه بندحر بزح ጊዜ ወሲደልኩም እትጽቦ ዝኾነ ቅዱስ ቃሉ በመጽናዕታዊ ዝመስል ግድ አስተምሮ ዕብራውያን በስብከት ዝኾነ ስርዓቱ ዝሐለወ በስብከት ዝተዋሃበ ትምህርቲ በተደጋጋሚ እተም ቅዱሳን ሐዋርያት ወንጌላውያን ዝተናገርዎ ቅዱስ ቃሉ ስሙና ኢየሱስ ክርስቶስ እንዳተላዓለ ተዋሂብና እዩ ርእስና መጀመሪና መጠቃለሊና መንዩ ሐዋርያዊ ተልእኮ አምላኽና ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ አብ ሰማየ ሰማያት ዝነብረሉ እግዚአብሔር አብ ንእግዚአብሔር ወልድ ልይኹ አብ ድንግል ማርያም ሓዲሩ ምስተወለደ 33 ዓመታት አብዛ ዓለም እዚ ኩሉ መከርኡ ብዘይ ኃጢአት ተሸኪሙ ኽኢሉ ናዕና መሲሉ ምስተወለደ ምስተንቀሳቀሰ አይሁድ እኩያን ጸላእያነ ብርሃን መፍቀርያነ ጸልማት ዝኾኑ ነቲ ብርሃን ዝኾነ ጎይታ በቱ ዝለበሶ ሰውነቱ ወይን ድማ ስግኡ አብ ቀራንዮ መስቀል ክውዕል ምስ ገበሩ ድሕሪ 40 መዓልቲ አነ ናብ ሰማይ ያርግ ኣለኹ ካብ ሰማይ አሪገ ግን ስቃይ ብልን ኢሉ መንፈስ ቅዱስ ክልእኸልኩም የምስበሎም 40 መዓልቲ ድሕረ ትንሣኤኡ ሓደ አዋጅ አውጅ ነሩ ታይ ዝብል አዋጅ ኣብዚዩ ጽንሑ بطعم زقال زيا دقي مناسي دقي زفتوكم بطعمي ملالسكم كتروا وايدلي هابزيا صنحو ابزي كل تملخت لو سالساي دما كبدال تاي كبدتو تززارب زلمنيو ፈጣሪ ኢየሱስ ክርስቶስ እዚ ይኽብዶ بخالي خنتايو تأزازيو من كأيز زلو نسو تتسقللنا قويتا تزموتلنا قويتا تستسق قويتا تايلي إز زلو أبزيو صنحو نعخاتكم زقباءكم أبزبوت هازيو حزي كل جزية أبزو بوت هازي ينتبهال نتلو بوتا أيز الرأي الناس خون دك أي من أسي مصحف قدوس من باو خبدي بليو أبزو بوت هازي صنحو إز بزلو بوت هادي زملكت زلو بوتا يكون قالوا إز الناقر زلو أفتو تسأللكم أفتو زموتلكم أفتو استسألكم قويتا إيسوس كريستوس እግዚአብሔር አብ ዝለአኾ እግዚአብሔር ወልድ ዝኾነ ካባኻትኩም ስጋ ዘለበሰ ኢየሱስ ክርስቶስ አው ጽንሑ አፍቱናቱ ቃል አፍቱ ወንጌሉ ጽንሑ ህዝብዩ ፈሊኻ አስተውዒልካ ከተጽንዑ ዝግባኝ
ካልኣይ ትእዛዝ ከንታ ኢሉ እዚ ልምስ ኣዘዘ ከንታ ኣይገሩ أو عند حرصنا إخوم زسنا عنكم منفس كل أخلكم يو كابو بوي كابو جزيابي هرقاب زي آدم مايلو خال آية إزازية كل أخلكم يو كن كسنا عنكم يو ما عسكوني مسيخون ما عسكونينا زفرحنا تنكرتات نخون معسكئنا زي برهالنا كبرهالنا زخل معسكئنا أفتناتو هيوت رخيبنا ننبر اندابلو يجنقو نروم يربش نروم دعريخه إيسوس كريستوس من ياتو تمرتنا تتحيزي زغيد هذا سباس زي تردؤم كاب سماي نامدري كاب صقام نابي مان كنغلات عناز دلي زلو ايكونن كل جزيو نيما نصقام يلن تر يليز خيد زفليو نسيو بقلص ياز نغركم كل غزي تحريون تايلوم استوعل من ازيدقي كبير زمننا زلنا بطعمي دنقف كف تبللو تدناغرلو غزينا زلنا نافتا قدست بيت كريستياننا كافتو غويتانا املاخنا يسوع كريستوس قدوسان حواريات قدوسان صادقان نبيات زعسلو غزا زسفرو غويتا زخببو غويتا خدناغرونا بزحات يوم زدليو بسمو زشقطو بيسوع كريستوس شم اي شقطن موتيو وردت زعق يمسلكم موتي بناي غويتا املاخنا يسوع كريستوس شو مشقات تحريو انت خالقيت تزازي امسبله عسرتم ايطعم غويتا ايرهرو غويتا عسرتم معلت مسنحس باملاكنتو انت گمگموم ات هيوتومس افت وانجيل صنيو مخنياتو دوزو للبوتا كله يو انا كو حزب كساتي برهان ابز ناي كريستوس وانجيل زنغرل قال دو يللخ اسو گن كالا اي مغلصينا ايزيو توانا هيوت گن افت وانجيل صنيو ترأيم تگمگمومس وا او افتو قالو خبيبوم افتو دمصو خبيبوم افتو هيوت نروم تحريخه بلو إذ هيوت زيو منفس قلبت طبب مستير هيوت سلازدليو مصنعنا منفس تلا يخلكم الله قطت هذا قال زيو وديوم يميازياتهم كله صاصريمكو تقال مسمصه كالو السبات كوينو سالساي تئزازلا منف حوارياوي تلؤكو بتحورياوي زبل حوريا زبل تلاخي اغلغالي ايناي ناي كريستوس هيوت زخونه وانجيل نعلم زباصح حوريا مالتي حورياوي مالت دحريخه اتا سالسيتي اتا تلؤكو حورياو تجلس ناي حوريا قبري وين دمو سراح معراف حمشته قصري 12 اسكا 10 وبو حمشته قصر 12 كسكاب 10 حورياوي تلؤكو አገልጋልነት ወይ መንፈስ ቅዱስ ካልአይት ታስተው ተሳልሳይ ትእዛዝ ኪዱና በዓለም ምስበሎም ይገርመኩም ቆዩ ስርሑ ወዲ ጎይታያ ሸው ሁሉ ተጸሪጉ መንገዲ ጎደና በሪ ብርሃነ በዓለም ነግሲዩ ጸልማት ተቀንጢጥዩ እግሮም ሁሉ ንአገልግሎት ፈጣናት ኮይኖም መንፈስ ቅዱስ ሓዲርዎም እዩ ጽንዓትን ጥበብን ዕውቀትን ሓዲርዎም እዩ
አገልገልት እሙናት ናይ ጎይቶኦም ኮይኖም እዮም ሻው ኢየሱስ ክርስቶስ ኣብ የማና ያብኡ ኮይኑ ደስ በሎ ኺድበሉ ናብ ዓለም ሳልሳይ ትእዛዝ ዳርዩ መንፈሳዊ ወይን ድማ ሐዋርያዊ ተልእኮ ስራሕ ጀሚሮም ደሪንታ አይዝብለና ተቃሉን አፍቶ አንቶ ዝነገርኩም ምዕራፍ ደቀ መዛሙር ስራሕ ጀሞር ይብልሞ ንበዓል ቅዱስ ጴጥሮስ ይብል እንት ኸዱን ትንቀሳቀሱ እንተለው ሕሙማት ይረኽቡ ነሮም ነቶም ሕሙማት ይፍውስዎም ነሮም ተልእኮ ታው ሽሙስ ናብ ግብር አትዮም ቶም መንፈሳውያን ቦታት ቶም ናይ ወንጌል ፍሬ ቅዱሳን ዝኾኑ ሐዋርያት ሐዋርያዊ ተልእኮ ናብ ግብር ወጽሖም አመጻጽኦም ግን አስተውዕሉ ትሪቶም ሕሙማት ቅዱስ ጴጥሮስ ይኹን ጳውሎስ ዮሐንስ ተረኸብዎም የድሕንዎም ትሪቱ ተዘዋወርዎ ቦታታት ዓድስ ግርማይ መልኦ ተህዝቡንስ ክብሪ ይህቦም ይኸቦም እምበአርናተይ ውላድ ሐሚምነሎ እምበአርናተይ ጓለይ ሐሚማላ መንፈስ ቅዱስ ሓዲርዎም እያ ወንጌል ኩሉ በህይወት ለቢሶም እዮም ድሕሪኡ ዝሽከምስ ሓዚላት መጽስ ጸይሮም ዝመጹስ እንካብ ኢዶ መንቢሮም ሓሊፉስ ከምዚ ደው እንትብል እንተሎ ክብር ምስጋና አስትን ጎይታ ይሁን እስተታ መስግኑ እስቲ እተስታ መስግኑት ኦ ጴጥሮስ ከምዚ ደው እንትብል እንተሎስ ጽላለቱን አውዚ ወድቅ ንጎ እንተ ኮይን ናበይ ዝወድቅ ንጎ እነዚህ እወ ንጎ እንተ ሓልፍ እንተሎ ናውዚ ወድቅሞ ናውዚ ሓልፉ ቶም ተጸይሮም ዝመጹስ በርደግ ይብሉ ይትስኡ አጋምሸት እንትኾን ድሕር ሰዓት ድማ መሽን በዚ ይኸውን መን በዚ ሕሞም እኮ እዮም አገልግሎቶም ተልእኮ በአካል بسم ኢየሱስ ክርስቶስ ተስኢ ሓሊፉስ ጽላለት እንትወድቆም እንተሎ በኃይለ አምላኾም በኢየሱስ ክርስቶስ ስም ይትስኡ ነሮም ድሕሪኸ ሆይ ዓለም ድማ ተሰእት ዓለም ክፍእት እንዲያ እንተ ሰበኽካላ ወዬ ኸፍን ተበልካ ወዬ ሓቅን ተመስከርካ ወዬ አረ ሁሉ ወዬ ሻውኸ ታየም እዚአቶም ውሑዳት ሰባት እኮ እዮም ገርመኩ ታየም እዚአቶም ወይ ለዚአቶም ደአ ንጓልኩ ዝተኮድሒኖማ እዋ እንታይ ከየም ዝብሉ በኢየሱስ ክርስቶስ ድሓንዮም ዝብሉ በኢየሱስ ክርስቶስ ተስዮም ዝብሉ በአምላኽካ በጎይታኻ በኢየሱስ ክርስቶስ ስም ተዓይኦም ዝብሉ ታውኸ ይጥዕዩ ቶም ሕሙማት መን እንታይ ከየም ትዝጽውዕዎ ንፈጣሪኦም ነቲ ዝለኣኾም ታውኸ ይጥዒ ታውዚ ሓሊፉስ በትቅድሚኦም ተሕሊፍካዮስ ተስኡ ይኸይድ ዋ هاي من قينت هاي قناعات هاي خفاءات تايلم بدحريقه زم سواسياتهم كحصر لكم انت زم سواسياتهم تاي غورو يتاثروا هاي عالم برراهم عالم زي اتفدي تاي سلاز غورو تزحامه سب تاكيو طعي خيدلو تتتጨናነቀ ሰብ يؤمن ወለው بوانجيل يقدس ولو بوانجيل يدحن ولو بوانجيل هيوتي هو ولو تايد أمي جور زم سوازياتهم يتأثروا وينساتهم دستهم يوم منفس قدس حدير وميا دستهم يشاو أثر كايوم زبط كايوم سقل كايوم مع البيت رستات أي ولا منوزي دسيلو بتحقواس يمز قبلوه تأثيرهم عالم زي فدياتهم نتوم أقلقلتي نتوم سباك يانا وانجيل نتوم نايس كريستوس مسكر زمسكرو تسيب لك كالو قويتا ايس كريستوس اندابولو زمسكرو هاوريات أسيراتهم عالم ساقياتهم اندياون تا ايزبلوم بتعام تقيمومون فريحومون سلازنورتون ولقاويان سبات يبلوم أبصنع خانشلو كبير خانشلو رقويد برت انكارا برت زتعاصو خانشلو تأسيروم يبلوم عالم زي اتفدي تأسيروم دحريقه ملاك እግዚአብሔር
ናበይ መጸ ናፍቱ ተዓጽወ ገዛ ጴጥሮስ ምስ ጓደኛሃትካ ውጻ ገና ናፍቱ በሪት መልአከ እግዚአብሔር ቅልቅል እንትብሎ እንተል እንታይ ይብል ትገዛ ትካንሸሎ በብዙሕ መቁለፍን በብዙሕ ብረታትን ዝተአሸገ ባዕሉ ቅንጥጥ ኢሉ በኃይል ኢየሱስ ክርስቶስ ተኸፈተ ልቦና ናስት ከምዚ ይከፈተልና ልቦና ናስት በወንጌል ከምዚ ይከፈተልና ድሕሪ እንታይ ልዎም ውጹ ታው ተአሲሮሞ ዝነበሩ ሰንሰለት ታይ ዝብል ረገፈ بتستسيلو رجفة بمن بإيسوس كريستوس حيلي بفتاري بأملاخ حيلي بتو تسقله بتو زموته بتو استسقه بتو مقابر زخفته بتستسيل شنسلات كله ودقة تاي شنشل انت أيو تزرع حس إن دهوني يخون أيكونن ناي سيد عن حيلي ناي سيد عن طبب ناي سيد عن كفاءة تنقل الناس بدأ تريو እንዳሐሰወ እንዳጣመመ እንዳታሐዘ ዝርብሽ ሰብ ትሪዶ ነቱ ኾምዚ ዝበለ ጥበብ ነቱ ኾምዚ ዝበለ خفአት ነዙ ኾምዚ ዝበለ ናይ ሰይጣን ሴራ በኃይሊ ኢየሱስ ክርስቶስ ብጥስጥስጥስ በለሞ እትሸንሸር ረገፈ ዓለም ብርሃን ኮነት ናይ ሐዋርያት ዓድ ኮነት ናይ ኢየሱስ ክርስቶስ ወንጌል ናብ ዓለም ኩሉ ተባጽሐ ታይበሎም ሻው تملأك بإግዚአብሔር استلأخه تسوصمو أفتو بيت مقدس كيدكم إذا حيلي زيو إذا وانجيل زيو إذا قال زيو أفتو بيت مقدس كيدكم مسكرو نمن نخل حزبي مسكرو ويت أباب ناي سيطان ويت تنكل ناي سيطان ويت سنسلت ناي سيطان تايسل زخونه بتبت إيسوس لزخونه شاو بيت كريستيان دا تسفحفه وانجيل دا تسفحفه حزب እግዚአብሔር እንዳበዘሐ ሐዋርያት ተልእኾኦም ሐዋርያው ተልእኾኦም እንዳተፈጸመ ካብ እግዚአብሔር ጸጋን ክብርን እንዳረከቡ ካብ እግዚአብሔር ሞገስ እንዳረከቡ ካብ እግዚአብሔር ቅድስናኦም ከፍ እንዳበለ ናብ እግዚአብሔር አምላኾም ሐዋርያት ከዱ ቤተ ክርስቲያን ተስፋሕፈሐት ክርስቲያን በዘሐ ክርስቶሳዊ ዝኾነ በኢየሱስ ክርስቶስ አሚኑ ዝነብር እንካብ ድንግል ማርያም እስከፍታ አነኝ እንስኻትኩምን ዝኘናላ ጠቅላላ በወንጌል አሚኑ በቤተ ክርስቲያን መንገዲ በቱ ክርስቲያን ክርስቶሳውያን ዝኾነ ህይወት ዝመላለስ ህዝቢ በዚሁ አባይ ነባኻትኩም በዚሐላ እንድሕር ዚ ኮይኑ ታሪኽ ናይተልእኮ እንድሕር ናይ አገልግሎት ታሪኽ ዚ እንተ ኮይኑ ደቀ መዛሙርት ከም ያው ተገልግሉ ወአንተ ተአሰርኩም ትፈርሑ ዲኹም تتصرفكم أنتم منفساو كل اللي تمهار زلهم قدميا خالق مسكم أنتم بتلقوا تمهاروا زلهم حديثاتن بلياتن تيولوجيا ويان زخونكم كلهم زخون أنت قات أمكم كتفرحوا ديهم أسمعوا ندمسهم يعني يسوع كريستوس كوينا نسوع زلنا تفرحوا ديهم هاي نفرحن هو እግዚአብሔር ያለና ምሳና እቶም ነሐዋርያት ስብሰው ነው ክርስቲያንከ እቶም ንደቀ መዛሙርት ስብሰው ነው ክርስቲያንከ ነረሞም ኮም ከይትኸዱ ዝልዎም ናብአቶም ከይደም ከይምሃሩ ከይትኸዱ ዝልዎም ኮ ነረሞም ውልቅ ሰባት ዝኽልክልዎም ኮ ነረሞም በአምላኽናን በጎይታናን በኢየሱስ ክርስቶስማ አይነ ሐፍርን ንስድ ስሞብ ዝጽዋዓሉ ንሰብ ዝንገረሉ ክንእከቢና ክንስብሰቢና ክንክተሊና ኢሎም እቶም ኩሎም ደቀ እግዚአብሔር ዝኾኑ ከም ተዓንተው መጋይብሉይ ከመይ እንዳበሉ ተማጎት ዝነበሩ እንዳወሓዱ ናፍታሓንቲ ቤተ ክርስቲያን ተሰብሰቡ ሁሉ ክርስቲያን ተሰብስቡ በስም ኢየሱስ ክርስቶስ መንታይ ተባሂልና ክርስቶሳውያን ክርስቲያን ኮይና እንዲያው ትሽም እንታይ ሒዝናዮ ቤተ ክርስቲያን ዝብልስ እቲው እንታይሉና መጽለሊና ጸሎት መፈጸሚና ቅዱስ ስጉኡ ቅዱስ ደሙ መስዋዕት እንቅርበሉ تعبي بيت كريستيان كمني تعبي بيت كريستيان كمني نحنا من تحديرنا منفس قدوس تحيل كريستوس هاوي زب منفس قدوس اوشتنا عند حديرو ኢየሱስ ክርስቶስ ዘለው ሁሉ በዓለም ምን ይስብሰው ሐዋርያት ይስብሰው ሐዋርያት ተሰብስበውም ኩሉ ክርስቶሳው ዝኾነ ይስብሰብ አው ከመን ትረክብ ቅዱሳን ፍጹማን ጥቦአን ባህታውያን ፍጹማን አበይ አፍተ ህዝብ ውሽጥ ትረክብ አመን ተሰብሰበ
أب يسوع كريستوس دنجل مريم تايدة ترخيبة كاوك أترخيبة ناتو كل جزء دنجل مريم مقدمنا عن تقصان من تاي أب تحتفت أري أفترات كله لعلي زلامنيا دنجل مريم يا مني خم يلوا بعلو يسوع كريستوس كي أخبروا نمنتاي قدستن نصيتن كبرتن زبلا مني يسوع كريستوس بعلاي كونتن تامني نارخيبنا يا كويتا كاب يسوع كريستوس نارخيبنا الذي أهو تسبسبه كله دك من نخون دك يسوع كريستوس نخون أبين نبر أهو جزء نبر أبي أمنجس السمايات سلذي هورياوي تلؤكو هورياوي زبل اتسمي تلؤكو دما أجلجاينت تلا أخنت نمن نقولتان يسوع كريستوس انت عين مركب أو جزء من بار بونجيلون من بار بقوم من بار أو من بار تلذي هوريات زي أنفسيمهم لذي كم تطري وزلهم بدم تل اندياو زرزيركم بقالكم كتحزوا إزدلي خندي سنواتنا بس إحنا شو منت ناس إحنا شو منت قوائي كابتن سعد خايد اللوزي حزمتين شو منت يستخدمات لكم تليهم كم يتواركم يهم رجعت أني أب زح على زيار حسكم تلوه من أرواشكم تحد حدا نجورو حدا سنوات مس حدا سنوات ترف انت نبلجن ياو تقور هذا سايزغن نسقي وانتو عبيش يجزغن النازل زخون النجار أكتاتيل كان تسيعو كايو أكتاتيل كا بزي مقراص شمون تجزي السخاتكم كتمهارو السخاتكم دك أجزي أبير كتكونو نايك دوسان من جدي ناي دنجل مريم كبرن سجان ناي أجزي أبير أملاك نتن فصمون نتن نخد فولت وتباهيلي تقوى أزي تقرو وهم خالدات ممران عندهم نماني تسكبر زلزيو زياهر بس فولت نقرأكم بتعمية دقيمة مسئي جن أنك تمالهم كاي مسئيس لو ما عنتم بليت خمس نرى تلقوكو إيو تاي تلقوكو هاورياوي تلقوكو إيو بليتون مسق حد نرى جن زياهر مسجنا قات عم ودينا تمالهم مسئي حديرة جن كابزجر مكم نيوتهم سايز نور بتعمية دقيمة نرى جن دقيمة يلسك تعرف زهيوة زينمان زبركة زينمان بركة كركبلني كبارة خلنا كاب أملاقي كاوزك الدرس قوها يزي بركة كحفصلني بمبالي بر تلو لي توسخنا أين أخي وقنينا درجة 4 معلت مالتي بقصر تاريخهم كم مسبل كايا من ما يتنقص نعو يكون كبر جنك زيابير مسكن السون بسلام ودينا بسلامة أنا أقنا حد استقاقل زقبون استقاقلنا نقد ميتون بصنعتن بتنقاقين بيت كريستيان حزبنا زول زل كل رئيخا صبوق بزخونه منجد حزبنا دس بزول منجد أقلقلت كركم أنتي كوميتاوي وين دما صنعتاوي بزخونه مفتاح ركب دما أسميرنا له وسينا يا بي أقلقلتنا እግዚአብሔር በዝፈቀደ ሰዓት መጽኢና አነውን አብዛ ጓየር ኪበ ካለ ተቦታቱን ኮሙተል እኮ ይሎሚ ያው ሄዶ ለዚህ ከምታ አንተ ወዝበልኩኹም ጥራይ ዛናይ መንፈስ ቅዱስ በአለ መንፈስ ቅዱስ እኮ ሀንብልተለና አብዚ አጽንሑ ይልዎሚ ጸኒሖም እዮም ታመጠቃለሊተይ ጸኒሖም እዮም እምበይወሉን አይወጹን ታብአ ስለዘይወጹ መንፈስ ቅዱስ ለቢሶም ተአዚዞም ማለት ድሕሪ መንፈስ ቅዱስ ምስለ ወስኸን ታይ ኮይኖም ናብ ተልእኮ ተላኢኾም ተልእኮ ትማልን ታይ እንዳተማሃርና ነርና ብዙሕ ክዝረብ ይኽእል እዩ ግን ንሕና ንሰይኮንና ንርኢ ትንሳኤ ክርስቶስ ኢልና ጀሚርና እቱ ዝተስእ ድማ ኢየሱስ ክርስቶስ እንዳተባሃለ ዝጽዋዕ እትወድ እግዚአብሔር ዝኾነ ስለ ዝኾነ በቲ ተባሃለ ወይ ከወንጃዕ ቀጥልካ ምኻድያ ናይ ትንሳኤኡን ሞቱን ብቻ ኢና እንዳተማሃርና ጸኒሕና እስካብ በዓለ መንፈስ ቅዱስ ሕዝኸ ሐዋርያ ተልእኮ ስለ ዝጀመሩ ታይልና የልኝና ርእሱ ሐዋርያዊ ተልእኮ ክጽል ሕዝዋ ተኸምዚ ባይብለለ ተኸምዚ ባይልናስ ናውዚ ክንብል ዲና ኣይንብልንያ ናይ ክርስቶስ ወንጌል እዩ ናይ ክርስቶስ ወንጌል ድማ ህይወት እዩ ድሕነት እዩ ብርሃን እዩ ጸልማት ኣይኮነን ህይወትን ብርሃንን እዩ ስለዚህ
ሐዋርያት ተልእኮም ጀሚሮም ከም ዝፈጸሙ አርድእተ ሐዋርያት ናይ ሐዋርያት ድምጽና ኢየሱስ ክርስቶስ ምዃኑ ተረዲኦም ህይወትን ድሕነትን ዝረኸቡ አማንያን ክርስቶስ ወይ ድማ ምእመናን ክርስቶሳውያን ድሕነትን ብርሃንን ከም ዝተዋሃቦም አነ ንስኻትኩምን እውን ናይ ሐዋርያት ተልእኮ ተረዲና ተልእኮኡ ምስጢሩ ተረዲና ድሕነትን ህይወትን ክንረክብ ኃጢአትና ዝበዘሐውን ብንስሐ እንዳተሐጸምና ንአምላኽና እንዳገደፈልና ኸድምንቲ ብጽቡቕ መንገድ ዘለናውን በጽቡቕ መንገድ እንዳኸድና ቃሉ እንዳሰማዕና ቃሉ ህይወት ምዃኑ ቃሉ ሰላም ምዃኑ ቃሉ ብርሃን ምዃኑ እንዳተረዳእና መጽሐፍ ቅዱስ እንዳንበብና ዘይተረዳእና ድማ እንዳጠየቅና እንተኸይድና ንፋስ ናብ ዝነፈሰ ይንፈስ ታብ አምላኽና እግዚአብሔር ንርሕቀሉ ንጭነቀሉ ንሽገረሉ የለን ተዘይተረድኡና ግን ምጭንና ከሉ እሞ አምላኽና እግዚአብሔር መንፈሳዊ ሐዋርያዊ ተልእኮ በኃላፍነት ዘለናውን ክንዋጻ ዝለአኹምና ህዝቡውን በክርስቶሳውያን ምዃን ጸኒዕኹም ክትከዱ መምህራን ሰባክያነ ወንጌሉን ጠንኪርኩም ክሰብኩ አማ አኸልና ምን ይረኸብ ጎይታና አምላኽና ኢየሱስ ክርስቶስ በአምላክነቱ በመሐርነቱ እታ ንጽሕትን ቅድስትን ዝኾነት ወላዲተ አምላክ በትተዋሃባ ጸጋ በረከት ብምዕዳል ቅዱሳን አቦታትና ብምነንኦም በጸሎቶም በእምነቶም ዘርአዩና መንገዲ ብምኽታል በቅዱሳን መላእክት ተራዳኢነት ፈጻሚ ጎይታ መድኃኒት ኢየሱስ ክርስቶስ ስለዝኾነ ካብ አምላኽና ካብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ጸጋን በረከት እንዳበዛሐልና እግዚአብሔርን ምሳና ክኸውን እዩ ፍልጠትና እንዳዓበየ ኸድዩ መዘምራን ደቅና ሰንበት ትምህርት ቤት አው ኩሉ ቤተ ክርስቲያናት ዘለው እንዳመጹ ከገልግሉ እዮም እንዳተዓደሙ ሳቶሙን ገዝኦሙን ቤተ ክርስቲያኖም እንዳኽበሩ እስካብሎም ማዓንቲ ጽቡቕ የገልግለለው እሞ ደቀ መዛሙርት ኹሓሓድ እዮም ሕዚ እንዲያው አንቱም ወዝ ከተማ ዘለኹም ይኹን ክሰርሕዎ ዘለኩም ሕዚ ናታትኩም መንእሰይ ናይ ከተማ እያ ኣብዚኣ ክትተሓጋገዙን ክትሕግዙን ዝግባአኩም ካሊ ደቀ መዛሙርት ግን ምረቃውን ኣሎ ናብ ተልእኮ ከዱ እዮም ናብ በብዓደውን ከዱ እዮም ክላኣኹ እዮም ናይ ክረምቲ ናይ 3 ወርሒ ተልእኮ ኣለዎም እንዲያው ታጀማምራናውን ይገርመኩም እግዚአብሔር ከመይ ከም ዘሳኽዖ አቶ ሐዋርያው ተልእኮ ብንብለልስ ናብ ተልእኮ ኣብ ንሰደሉ ደቅና ይኾይን ይገርመኩም ለዚያው ዚ ብጣዕሚ ንጠንክር እግዚአብሔር አምላኽና نهاري السلطان بركة البرهان الذهب قدس فقاده يكون انت بركة النار تصقي يبزحلنا وسبحات لزيابير زيابير مسكول هنا يكون أمج الرشا نقول هنا شلمات تخون نقول هنا ون بركة كتوهنا يا إلى زمن كلها من قد اللامو ممهر يمان ودي تقوالي نازيات تمسامو صبوك عليها زنجر كاني استناي كلنا شلماتي مو بمورال ينعاقن شلمائنا تأوسخاتكم بمورال إذا قالي زيا سل عدا سل حزبا سل بيت كريستيانا سل تاريخا اتقوياي قلوبتا اتنقوح لينا اتفقر بيت كريستيان زبزحا قالنا طبقت زخونت ناي ونجيل قال التنافق كل كزي قالنا دخيمني سل شنو زي مال بتحسين انداتا دفقت كونجيل ماني فليني لا زي تفلي زي قارصت تنشمون تسنابت زولكم قالنا خلق انزان دخالت اما اخلنا انداتا رخبت قالوا انداتا مغبصني حامو نقول هنا تገልጸنا يا سلازبلنا تገልጸنا ازل بمنتاي تገልጽلي استي اسمعوني تاغوالي نافزي اقربوا لي مو قالنا مصحف قدوسن نايك سادات ما مسكلن يخشل معينا እግዚአብሔር ይመስገን እንዳበልና ድማ ፈጣሪና አስተነመስገን እስቲ ዛጓለይ ዛጓለይ እግዚአብሔር ይባርክኪ ጥዕናኹም ሙሉእ ይኹን تحكم كدما كاوزين لعلى عدخ تقلقل زيابير يبارك زاقوالي تباركي زيابير النسقن زيابير النسقن نفسي
ስብጽሕ እግዚአብሔር ይመስገን። እግዚአብሔር ይባረኩም። ዘምደቀይ ተባረኹ። ጓልና አይዞኺ ጠንክሪ ሕዙን እሽትያት ሕክምና ኣለዋ እዩ ተሓኻኺ ማጢዓን ካብዚ ንላዕሊ ኣብ ቤተ ክርስቲያን ኣብ ዓዳኽ ተገልግልያ ጥዕና ኩሉ ጽቡቕ ክኸውን እሞ ዛጓለይ ናይ ኩሌና ሽልማት ስለ ዝኾን ስለና ኢላያውን ከምታ ትርእይዋ ዘለኹም ኮይና እሞ ነዚ እዩ ንያቱ ክነስተውዕል ስለ ዝግባአና بدم بخنستوع سلسك بقى يجرمكم تودعيو أستوي سلين دياو أي تفلن كويلن وقدام أي دليل يلا يلي سالي ميا خيده هذا دمو تودعي معنا زيابير يباركو تري ولا خم تمرقة وعد خيدي جن خمية أنا خرنا لنا دامس أتودنا الذي يستنعون استمرال هؤلاء مرال استهوني تباركوا زيابير يباركو مو بارست سون سبسب نبلومو إذا حلفنا يبزحنا جرالو حزور نسكوفا نجرالو تسفان جورجن الله فسم تسفان جورجن قويتنا أملاخنا يسوع كريستوس لنامو استسلام كبرناس استسبسب ببيلنا هلينانا تقولنا ونفسهم تعنا خبا نحنا ونكابزل صلالو تحمق نجر كندحن عدنا ونسلام كهون تمهرنا يوناي كريستوس وانجيلون بؤونت بهيوت تردينا يو هيوتنا استقانع خخون تلقوا كودك أموزامورت تلقوا حوارياتون إن الله أخن نستمر نايوانجيل جبريتاتون النزمر زمرة نزرع زرعي أو هيوت كريستوس هيان كوز حالنا قويتنا عملنا أدرس فقاديخون قوائنا كاوزين العلن دا سفحة حزب ناس تكملوا دك ناس تكملوا نحنا ون بركة نسأجنا حفصلوا كل هنا نكا عملنا نتكمل بركة خونلنا نايقويتنا نايس كريستوس كدس فقاديخون نيادينا بركة مسكولينا يخون زيابير يبارخلنا صبكو يبزحلنا سلام زوعله ترف معالتي بارخلنا سلام ليتي حدرنا صوم دحنس صوم سريتي قبرلنا نيابوتاتنا هواريات تلوكو نحنا ونكمو بتمنقدم كيدنا تاوقيتانا نكاب يس كريستوس صقان بركة كبزحلنا نيفتارينا أدرس فقاد يخون أو نزوى سميات نبن